ہے۔ ہاں اماں، ایویں پتر دو ݙیکھ کے آہدی، اچھا نہ رو، میں ٹردی ہاں۔ ایویں پہلا قدم چا کے بی بی مڑ کے ݙٹھے پتر دو تاں پاݨی مک ڳیا ہا تے خون شروع۔ بی بی آہدی ہے، کݙاہیں نہ روویں، رت کیوں وہہ پئی ہئی؟ بی بی آہدی ہے، تیݙی من کے ٹر پئی آں، میݙا بیمار ٻچڑا۔ بی بی آہدی ہے، مرد ایویں روندے جیویں توں کھڑا روندا ہیں؟ ماں دو ݙیکھ کے آہدے، اللہ دے ناں تے ݙسا، پردہ دار ایویں ٹر۔ آواز آندی ہے، توں علی ہیں جیڑھی بابے نال نہویں الائی۔ صدقے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بابا، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو۔ جی بابا، میں نوکر، بی بی آہدی ہے، کݙاہیں نہ روویں۔ اے جیڑھے کندھ دو ݙیہدے بیٹھے ہو، ذاکر اݙے۔ او بھائی، مجلس سݨانا ہے نا، تے میں پڑھدا کھڑا۔ اے کوئی عام مصائب تاں نہ پڑھدا کھڑا جو توں میݙے پاسے نہ ݙیکھیں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، میکوں علم دی قسم ہے، او مصائب پیا پڑھداں جیکوں 12واں خون بیٹھا رو۔ آہدا بیٹھے، میکوں آوݨ ݙیو، میں تہاݙے کول پچھساں، میݙیاں ݙاݙیاں کوں کیویں مارا وے؟ جیڑھی آہدی ہئی، میکوں چادر ݙیو، میں اڳلے موڑ تے ولا ݙیساں۔ او میں وݙی پردہ دار ہاں، میں تاں بابے نال ہی نہمی الیندی۔ جی جی۔ جیڑھی آہدی ہے چادر ݙیو۔ اچھا بابا، میں نوکر ماتم کرݨی تے جملہ سمجھیں۔ بی بی آہدی ہے چادر ݙیو، میں محمد، جی بسم اللہ نوکر، چادر ݙیو، اساں علی دیاں دھیاں ہیں، چادر ݙیو، علی دیاں دھیاں ہیں۔ انہاں زیادہ پتھر مارݨے شروع کیتے ہن۔ اتھاں بی بی لفظ بدلے، بی بی آہدی ہے حیا کرو، اساں محمد دیاں دھیاں۔ او جیندا کلمہ پڑھدیاں، اساں اوندیاں دھیاں۔ بی بی آہدی ہے ݙاڈھی غریب ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، اڄاں 7، 8 منٹ میݙے پئین، میں پہلے منبر پیا چھڑیناں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے۔ اچھا بابا، ہتھ نہ ٻنھ، ہتھ ٻنھ کے تے مصائب پورا پڑھو۔ پورا جیڑھا ہے نا، پورا، او 12واں پڑھسی۔ ذاکر پورا نہیں پڑھ سڳدا۔ یا مولا سجاد علیہ السلام، ذاکر کوئی نہیں پڑھ سڳدا، تے نہ کوئی رڄ کے رو سڳدا ہے۔ کوئی آکھے، اڄ میں پورا رناں۔ اگر توں پورا رنیں تاں میکوں ݙسا، توں پاݨی ٻیٹھا رونیں۔ جیڑھا 40 سال رنے، ہتھ مل کے آہدے، بابا، میں رڄ کے نہ رناں۔ بابا جی، میں حق بݨدا ہئی، میں حق ادا، جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، جھولیاں ودھاؤ بھائی۔ مک ڳیا بازار تے آ ڳیا دربار۔ بازار ایݙا سوکھا مکا تاں کوئی نہیں، جیویں میں پڑھ چھوڑے تے کئی بندے چپ کر ڳئے ہو۔ میکوں ݙساؤ جو بازار مکا ہے، بازار دے ترجمے چ میں ہکو لفظ آہداں، زندگی دا رووݨ ہیوی۔ میکوں منبر دی قسم ہے، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، بازار گزرݨ دے بعد سمݨ دے ترائے طریقے ہوندن۔ ہک عالم دین آہدے سڄے کروٹ یا کھٻے کروٹ، تریجھا طریقہ ہوندے سدھا سمݨا۔ بازار دے بعد انہاں تریہاں طریقاں نال عالیہ نہیں ستی۔ میکوں منبر دی قسم ہے، دیوار نال متھا لا ٻاہوے ہا۔ رو کے آکھیا، دیوار نال کنڈ لاواں، دیوار سرخ ہو ویندی۔ او میݙا بیمار ٻچڑا، میں اوکھی رہی ہاں۔ کرو نا ویݨ، ویݨ کرو نا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے، انتظار مکا ݙینا۔ علی دی دھی تے یزید دی کچہری، ایں توں وݙا مصائب ہی کوئی نہیں۔ میں بی بی دے اختیارات دا ویݨ پیا کرینا۔ علی دی دھی آ کھڑی ہے، جیڑھے بندے ݙیکھ آئے او جگہ موجود ہے۔ علی دی دھی، اساں تاں انہاں جملاں تے ڈھیر روندے ہیں۔ تساں سرائیکی لوگ وے، تساں ہی روندے وے۔ سخت جملاں تے ساکوں آپ کوں رووݨ نہیں آندا۔ علامہ ڈاکٹر ضمیر اختر صاحب، انہاں میݙے سامݨے جملہ پڑھائی بکھر۔ میکوں مولا دی قسم ہے، میں ہݨ تک ہی روندا۔ تے کتنے ݙینہہ میں روندا ریہاں۔ بی بی the عزت دا جملہ آکھاں، جیڑھی باپردہ ہووے، چھپی ہووے، اوکوں مستور آہدن۔ ایویں ہے۔ ݙوجھا مستور دا ترجمہ پیا کرینا۔ قبلہ سئیں، علم دی قسم ہے، مستور اوکوں آہدن جئیں پوری زندگی ݙٹھا کہیں کوں نہ ہووے، جیڑھی 36 بازاراں چوں گزر کے کہیں غیر کوں نہ ݙیکھے، اوکوں عالیہ آہدن۔ جیڑھی آہدی ہے، میں وݙی پردہ دار ہاں، میݙا ملائکہ توں پردہ ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، علی دی دھی آ کھڑی ہے، اے جملہ آکھا ویندا ہے، بی بی انج نہیں آکھا خاموش، ساݙے لفظاں دی غلطی ہو سڳدی ہے۔ ملک جی، انج بی بی نہیں آکھا خاموش، انج کھڑ کے آکھیس تاں پردہ نہیں رہندا۔ بولو بابا جی، ایویں نا۔ علامہ ڈاکٹر ضمیر اختر، ہݨ اگر ایہو ہکو اشارہ چا سمجھ، تیری زندگی دا رووݨ ہے۔ علامہ صاحب پئے فرمیندن، بی بی انج آکھے خاموش۔ بی بی آہدی ہے، میں تیری قیدݨ نہ، میں بھرا دی محبت دی قیدݨ ہاں۔ بی بی آہدی ہے، نیزے تے چڑھ کے آہدا ہئی، توں نہ ونڄیں، میݙا قتل لک ویسی آ۔ بی بی آہدی ہے، میں بھرا کوں بچاں۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، انتظار ختم کر ݙیواں۔ علی دی دھی ایویں خطبہ پڑھائے، آدم علیہ السلام توں شروع کیتا ہے، یزید تک میݙی سیݨ قصے کوں گھن آئی ہے۔ جݙاں اتنے تک پہنچی ہے، دربار دے وچ جنگ شروع ہو ڳئی ہے۔ ماتمی عزاداراں، ہک سفیر ٻیٹھے، آہدے، میکوں ݙسا، شبیر کوں کیوں مارئی؟ آہدے، میں ایں واسطے مارے جو حسین نماز نہیں پڑھدا۔ توں روویں نہ روویں، تیری قسمت۔ علی دی دھی ٻیٹھی ہے تے اٹھی ہے۔ بابے ہوݨی فرمیندے ہن، دھی بݨ کے ٻیٹھی ہے، پتر بݨ کے اٹھی۔ یزید نال ٻول کے آہدی ہے، اے فدک تاں نہیں جیڑھا بچ ویسی، میݙے ویر حسین دا خون ہے۔ بس چا کراں، راضی رہوائے، سیݨ تہاݙے تے راضی ہووے۔ جی۔ ٹائم میݙا پورا ہو ڳئے۔ چلو میں ہک ویݨ پڑھدا پیاں، نہیں تھئی مکیندا پیاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے، ماتمی عزادارو، علی دی دھی یزید دی کچہری دے وچ اپݨا پردہ محفوظ، پردہ داراں دا پردہ محفوظ کر کے روندی کھڑی ہے۔ اتھائیں مکیندا پیاں۔ یزید ملعون، ایندے ہتھیں فرشتے، ایویں پڑھدا ٻیٹھے، پڑھدا آئے، ہک ایہو جیہاں ناں آئے۔ یزید سڄے کھٻے ݙیکھ کے آہدے، اکبر دی اماں کتھاں ہے؟ جیکوں نہیں پتہ میں ݙساواں، علی اکبر دی اماں یزید دی پھپھی دی دھی ہے۔ آہدے، جلدی کرو، اوندیاں کڑیاں لہاؤ، چادر اوندے سر تے ݙیو، اے رشتے چ میݙی بھیݨ لڳدی ہے۔ اللہ گواہ ہے، بھیݨ دا نام ہے، اکبر دی اماں جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں، میݙے مس لہندے۔ اکبر دا کدی بھائیاں جشن۔ زندگی ہووی، زندگی ہووی۔ اجرکم اللہ، ماشاءاللہ۔